السلام علیکم لالا، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہی وے؟ چاچا روشن ہے، چاچا روشن پہچاݨے وے؟ میں یار ہݨ تیاری کیتی کھڑا، میں کہتے بھاول پور۔ آہدن ویڈیو چ آواز گھٹ آندی ہے، تے مائیک گھنݨا۔ ہلو، مائیک گھنݨ ویندا پیا، خرچہ کرے، کوئی شاپنگ شوپنگ ہی کریسوں۔ تے اوں توں باوجود نہ ادھر ہݨ کم تے کھڑیا سے، کم دے پروگرام بݨ ڳئے، کم ذری ختم تھی ڳئے۔ چلو وقتی ٹائم مل ڳئے، تے ہݨ میں ٹردا پیا انشاءاللہ۔ اور میرے نال ہے میرا کیمرہ مین فیصل اعجاز۔ السلام علیکم، ہائی فرینڈ، کیسے ہو؟ بھاول پور سے اساں شارٹ کٹ رستے توں ویندے پئے ہیں۔ اتھوں فیصل اعجاز کوں چاتے نا، فیصل اعجاز کوں نال گھن کے تے ول ہݨ میں ویندا پیاں۔ چاچا روشن ویندا پئے بھائی۔ چاچا روشن دی طرفوں السلام علیکم۔ اے لالا میرا بھرا ہے راشد صاحب۔ جی ہاں، جی ہاں، میں سویرے تھا۔ اے چنوٹی دا کم تھیندا پئے، اوں بعد کوئی لکڑ والے کم نال میرا ایڈجسٹ ہے۔ اوں دے باوجود کہ پاکستان دے شہر چنوٹ دے ناں توں اے کم مشہور ہے۔ تے الحمدللہ اے کم لکڑ دے اتھوں کرویندے، ڈیزائن سزائن اتھوں کرویندے۔ اے راشد بھائی کوں بڑے مصروفیات ہوندی ہے انہاں دی۔ اے لیکن ہݨ وی بھائی مصروفیات ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ اے بھائی جان، ادھر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ لکھایا۔ تے دروازے دی اتلی سائیڈ تے لڳی جعفری بسمی۔ ویسے وی جعفری سمجھو اور بڑا خوبصورت ڈیزائن ہوندے۔ ایندی کارکردگی میرے بھرا راشد کوں ویندی ہے۔ تے ہݨ ایندی اتنی مصروفیات ہے، اساں جیڑھے ویلے آئے ہیں نا، تے صرف فوناں تے ہی بیٹھے۔ کم دا ہی میرے بھرا کول رش ہوندے۔ اور صرف ایہو ہے کہ کم ہے صاف ستھرا کرے۔ اساں دوبارہ دوبارہ ہی واسطے بھائی کول آ رہے۔ اچھا لالا، تہاکوں چاچا روشن تعارف پیا کریندا ہے۔ اے میرے دوست ہن، اپنا محمد راشد تے انہاں دی دکان ہے۔ اے بھاول پور شمع حسین مالے دے چوک اندر ریلوے اسٹیشن والا روڈ جا ویندے نا، اے ماشاءاللہ اللہ تعالیٰ بخت لاوے شیخ امین صاحب کوں، انہاں دے کلینک دے بالکل نال ہے، گلی دے وچ اے دکان ہے اور بڑا اچھا اور صاف ستھرا کم کریندے۔ میرے کوں 5 سال تھی ڳئے، تہاکوں اڳے وی ݙسے، لکڑ دا کم کریندے، چاچے روشن کوں 5 سال تھی ڳئے۔ دکان تہاکوں میں پچھلی ویڈیو وچ ݙکھا چکا۔ تے میں ٹوٹل کڑھائی والا کم اتھائیں کرویندا ہوناں۔ اور اے کم دا ناں ہے چنوٹی کم۔ اے سارے پاکستان شہر چنوٹ دے ناں دا مشہور ہے۔ تے الحمدللہ بہترین صاف ستھرا کم تھیندے۔ اے یعنی کہ جعفری بݨدی ہے، دروازے دے دلے ہوندے۔ تے انہاں نال انہاں کول اچھے کاریگر ہن، محمد عامر بھائی، واجد بھائی، تے نبیل صاحب ہن، انہاں دی طبیعت خراب ہے، او ذری حالی آ نہیں سڳدے، او اساں معذرت چاہنے۔ او بڑے اچھے کاریگر ہن، اندروں چھپک کے کڈھاں دی، اور بڑے اچھے کاریگر ہن، لیکن او شودے آ نہیں سڳدے، او تھوڑے معذور وی ہے۔ بڑا اچھا کاریگر ہے نبیل، لیکن شرمولا ٻہوں ہے۔ اگر میں یار روشن ٹی وی چینل تے آ ڳیومی، کتے او نہ ہووے کوئی چھوہر ݙیکھ کے میرے کوں پسند کر گھنے۔ اوئے نبیل، آ ونڄ، تیکوں کوئی نہیں پسند کریندا، تیری شادی نہیں تھیوݨی۔ کہ تھک پئے ہوندے۔ اوئے ایہو نبیل ہے، ایہو۔ اے سائیں نبیل بھائی ہوݨی، نبیل بھائی چنوٹی دا کم کرن سائیں، جیڑھے شرماندے پئے ہن سائیں۔ جی میرا بھرا، اساں ہݨ سائیں بہاول پور الکریم پلازے پہنچ ڳئے سائیں۔ اتھوں سائیں مائیک گھنسوں، چاچا روشن سائیں او وی آ ڳئے سائیں۔ پہنچ آئے سائیں الکریم پلازہ۔ اے سائیں بہاول پور دا وݙا پلازہ سائیں، موبائلاں دا پلازہ سائیں۔ اتھوں سائیں مائیک دا پتہ کرینے ہیں۔ چاچا روشن سائیں، اے سائیں چاچا روشن ہے سائیں۔ اے چاچا روشن سائیں پہنچ ڳئے سائیں۔ سبحان اللہ، اساں تاں بھڄ بھڄ کے یار تھک پئے ہیں۔ پہنچ ڳئے بہاول پور، بڑی مشکل نال ساکوں لبھے مائیک۔ پہلے الکریم پلازہ ڳئے، اتھے ڳئے، نہیں ملا۔ کافی دکاناں چیک کرتے نے۔ بس او کیا بندہ ݙسے یار، فضل سینٹر ہوندے، دبئی پلازہ۔ اتھے آئے ہیں، اتھے ملے بابر بھائی کول، بابر بھائی کمپیوٹر والے کول۔ تے ملا تاں ماشاءاللہ کافی مہنگا ہے۔ چلو اللہ وارث ہے، نبھیسوں ہݨ، کیونکہ خرچے تاں کرݨے نا، ولے سبسکرائبر ودھاوݨ۔ خرچے تے کرݨے نا، کرݨے پوسن خرچے لالا۔ ہݨ چاچے روشن کوں خرچے کرݨے پوسن۔ لالا مزہ تاں ݙاڈھا ہے، میں گھن، لیکن گرمی وی ٻہوں ہے، گرمی وی چس ݙکھالی کھڑی ہے۔ ہاں لالا، اڄ دا لالا ول بہاولپور لٹے ڳئے ہیں، بس شاپنگ کر گھدی ہے، ہݨ ڈھیر سارے خرچے کر گھدے۔ ہݨ چلدے آپاں واپسی لودھراں۔ الحمدللہ، ݙو ٹریک سوٹ گھن گھدے گارمنٹ توں، ݙو پینٹاں گھدے، اوں توں بعد ݙو ٹی شرٹاں گھدے۔ انشاءاللہ ول تہاکوں نویں نویں کلپ ݙکھلیسی چاچا روشن۔ شاپنگ کیتے سے بھائی جان، الجنت گارمنٹ۔ بھائی جان، کراچی موڑ تے اے ہوٹل، بہت پیارا ہوٹل ہے بھائی جان۔ میکڈونلڈز۔ لیکن ہݨ بند ہے لاک ڈاؤن the وجہ توں، ملک دے حالات خراب ہیں۔ بھائی جان، انشاءاللہ واپسی لودھراں پہنچ ڳیا ہے، لیکن ڳئے اڄ تھک ہے، جسم میں ݙاڈھا درد ہے۔ 2، 2:30 وڄے تے نکلے ہیں ماشاءاللہ، اور سورج دی کرن تہاکوں ݙکھلیندا پیاں کہ ݙوبدے سورج دی کرن تے للئی ہے، سورج ہݨ غروب تھیندا پئے۔ تے ماشاءاللہ میں وی لودھراں پہنچ آیا، لودھراں سپر چوک دے۔ تے ٻہوں یار آواز ہی چینج تھی ڳئی ہݨ۔ تاں 2، 2:30 وڄے تے نکلیا سے گھروں۔ تے اتھوں کم 2، 2:30 وڄے میرا خیال ہے نکلیا۔ تے ہݨ کم 7 وڄ ڳئی ہے۔ اڄ تاں بابا گھروں کھلے پوسن پوسن۔ اڄ تاں سبزی وی کیا نہیں کیتی۔ بس زبردست۔ امب کیتے تاں ہن کلو کھن جوس واسطے۔ لیکن آکھسی ڄٹی سبزی کیوں نہیں گھن آیا؟ سبزی نہیں وی کیتی۔ اے تھک ڳئے، تھک ڳئے روشن، اڄ چاچا روشن تھک ڳئے۔ کر کر کے نا شاپنگ تھک ڳئے۔ اے تھک ڳئے چاچا روشن، اڄ تھک ڳئے۔ اوئے اماں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او یار بس کیا کراں یار، ہݨ تاں کیا کیا ݙکھاواں۔ اے گھن آیا اجرک حسین میاں، اے میں گھن آیا، بڑا ݙکھا ملے یار، اے ویڈیو دی آواز اٹھاوݨ واسطے۔ ہݨ تہاکوں چیز ݙکھالاں کہ چاچا روشن کل توں کیا بݨسی۔ اے تساں حیران تھی ویسو، اے چاچے روشن کوں تھی کیا ڳئے؟ چاچا روشن نے خرچہ کݙوں کر ہے؟ ݙیکھو، ݙیکھو۔ اے چاچا روشن ہݨ ٻہوں بݨسی۔ جو پتہ لڳسی چاچے روشن کوں۔ اوئے ہوئے، بھئی یوٹیوب چینل بݨاوݨ دا مزہ ہے۔ اچھا۔ ݙیکھو یار۔ اے چاچا روشن کیا تے کیا بݨ ڳئے اوئے۔ اوئے ہوئے۔ اے اڄ لٹ گھدے میکوں الجنت گارمنٹ والیاں نے۔ پیسے اڄ مک ڳئے نے۔ او ݙیکھو اے چاچا روشن ہݨ شرٹ پیسی۔ مزہ آسی کیا نہ آسی، پسند آئی ہے کیا نہ؟ بس ہݨ ڳیا میں تھک ہاں۔ اے شرٹ ݙکھا کے بریک ہاں۔ لالا ݙیکھو، صحیح ہے نا؟ لالا ݙسو، چاچا روشن دا بݨ ڳئے باؤ جی۔ ہݨ چاچے روشن توں کتے انکل نہ بݨ ونڄے، لیکن راہسی تہاݙے واسطے چاچا روشن وکھرے وکھرے ڈیزائن وچ، وکھرے وکھریاں ویڈیو وچ۔ فنی کلپاں واسطے۔ کیویں لڳدا پیاں؟ بہو جی لڳدا پیاں نا؟ ݙسو نا میکوں، ݙسو۔ ٻیا لالا، ڈریس ݙوہیں ٹھیک پئے لڳدن نا؟ ہݨ تاں نویں نویں ویڈیو واسطے خرچہ کر رہے ہیں، نواں ڈریس گھنے، نواں ڈریس ݙو گھنے یا ݙو؟ صرف ہیں واسطے گھنے یا لالا۔ اڳے دا پیرا سال، 10 سال تھی ڳئے چھوڑیا۔ ہݨ پیسوں، ہݨ چھوہر بݨسی، چھوہر چاچا روشن کیویں؟ ٻیا ٹھیک ٹھاک ہے لالا، تہاکوں ٻہوں سیر کرائی ہے، تے میں تاں صحیح ڳالھ لڳیا ہوئے تھک۔ یار، 2:30 بجے تاں لودھراں چوں نکلاں، بہاولپور سیر سپاٹا کریندا۔ کتنی بجے؟ 7 بجے، 7:15 بجے اتھے آ پہنچا۔ ہݨ لالا، تساں میری ویڈیو کوں پورا ݙیکھݨے وے اور ویڈیو کوں پسند کرݨے وے، اوندے باوجود لائک کرݨے وے، شیئر کرݨے وے، کمنٹس کرݨے وے، تے میرے چینل کوں سبسکرائب کرݨے وے، تے بیل آئیکن کوں ضرور دبایو، گھنٹی کوں۔ ٹھیک ہے لالا، اللہ حافظ۔